وسلم کل چپیش من سرزمین دیوانے دور دراز اسیت کے میں واجہاں پیو کمائشاں ورناہاں گندلے جولان کیا وشا خوشاں اور من مچھی مکران عوامے گوادرے پنجدورے دشتے بلے جیونی اور مارا بلیدھا و زامران تمام مخلوق آرا مبارک بات پیش کہیں کہ آہم مرچی مکران تاریخ مستر ریلی رکم کو اور من گندرے جولان کیا اسپیشلی ینگ اسکرانا یوتانا نوجوانانا ورنانا سلوٹ پیش کہیں کہ آہم مرچا وابا بات تو کوئی وڑی ناسوری اتنافہ جد و جہد کرنے آغاز فرمات مرچی وادی اکیش مرچی گل زمین مرچی علاقہ اس سرزمین ہوتی فرزندان اس طرح فخر کرنگائیں کیا یک انچے دشمنی خلافہ یک انچے خاموش دشمنی خلافہ یک جاگ بتگام کیا یہ سرزمین ہے ہزارہ فرزند کیا یہ سرزمین ہے ماتانی ہزارہ لخت جگرانا تباہ و برباد کتا اما نوجوانانی دستا کہ کافی و کلم بھو اب لٹتا مرچی ایروین شکار کی کنام مرچی آہانی دستا کرشن مرچی آہانی دستا چرسن مرچی آہانی دستا تریا کوئی دکھا ایشانی آواز بھو کنام ما امین سلسلہ امین چیز دانا امین نقصانہ دانا کہ دستا جات گوڑا بولے دا و زامران نوجوان یک تاریخی وطی علاقہ میں چی بھونگیش کو چونکہ ار وقتا ہر چیز کے گون بیک نیتیا گون خلوصا بنیادا یہ کلن بیویت تمہاں میں سرپت بھی کیا ہو دا واجہ خدا ہے یہ بھی مدد کہاں اے مرچی اما نوجوان آنی جو دے سامرائیں اما نوجوان آنی یک کسانے گام گی جن کہ ای چیزا کے ماں مرچی رستے گئے اے منزلہ کے ماں مرچی سرپت گئے اے راہ کے ماں مرچی بولتا اور اسے آپ میں سنگتا ہے شاید ای منزل سلف ہوگا ایک سال یہ ٹارگٹ ہمیں پیشتے ہیں کتا بلے سالے ٹارگٹ آرہا مرچی ماں سیم آئے تو کا چیز کتا ماں کا بنندے وطی نوجوان آنی وطی ورنہ آنی اما قربانی آنی ذکرہ بکنے کیا آئی سیم آئے تو کا پئی مخلوق خاطرہ پاوتی آؤ کے نسل بچانے خاطرہ آ قربانی آنا داتا تو منی کیا اللہ شب روجمہ آگا اپنا حالنا اے اما ورنہ اتنا کہ شاید اسے ہوتی لوگا گلا سے آپ نہ وارتا شاید اسے یک کاغذی ہوتی لوگا چس نہ کتا شاید آمیں یک معاملی انکاری ہم نہ کتا بلے شبانی دا وجہاں چا سو میں دا وجہاں یہ وجہاں ڈیوٹی داتا اسے اندر شب چارتا اسے اندر روز چارتا اسے اندر گرم چارتا اسے اندر سر چارتا اشان نے تن چارتا اشان نے گلن چارتا اشان فکت فکت وطی آؤ کے نسل بچائنگ وطی آؤ کے راجے بچائنگ وطی عوام بچائنگ وطی علاقے بچائنگ وطی آؤ کے نسلہ ایک شر زندگی دیا کے بارہ سوچتا وطی ٹارگٹ اما چیز کتا کہ ہمارو جہاں بھونگی کتا اور یک مستری کامیابی میں یہ تحریک ہی ہوتا کہ اولی روچا چھے ماں میں فیصلہ کتا کہ ماں ہوتی تمامی علاقے مخلوق آرا تمامی پارٹیاں نا تمامی مردمانا یک پہ جسرا بکنے یک جاگہ بکنے متحد بکنے بھلے دے تاریخ ہے یہ ہم اولی رنگ کتا کہ بھلے دے سجے مخلوق اس طرح یکی پہ جا ہوتا شاید اسی اچھی پیسر بھلے دے تاریخ ہے تو کہے گے اندر نہ ہوتا ہیچ یک فیملی چھے نہ بچتا یا ہیچ چھے سب پہ نہ بچتا کسی طرح آرہ اختلاف میں بھی یا اسی تو کا امرداری مقام اور اسی اچھے علاوہ اسی ایک مستری کامی ابھی ای بودتا کہ مارا اشار معاشرہ حتی الامکان کوشش کتا کہ غیر سیاسی بدنے سیاست طرح یقین ہے ارکتا سیاست طرح کنارہ ارکتا انسانیت طرح دیمہ ارکتا کہ انسانیت مارا بچہ رہے نبی ہیں مرچی بڑے دا و زامران ہے بڑے کسانے جا گیا میں نوجوان ہے ایک ڈاکومنٹری بنائیں دا 1423 1423 نوجوان ہواں کے ماں جانے
کسی آماد کتنا آبین ہن کے زانر نبا یعنی بولے دو زامرہ میں بڑی کسانے علاقے ہیں یک ہزار و پانچ نوجوان اسی تباہ کتا اسی ایتی مسترین قاتل دکتا ہیں بلی خاموش ہیں اندر تم کو خاموش ہیں اسی دشمنے یہ خاموشی ہے ناوہ زانر بھوگا اس رکھا صحیح احمد نرادا یہ گپا نکنہ کے مقصد کہ باقی علاقہ ہاں بعضی سنگتہ ہیں بعضی علاقہ نے سیول سوسائیٹیز ہمارا مختلف مختلف رابطہ کتا کہ شمی طریقہ کار سے ہوتا ماہوتی طریقہ کار آ رہا آوازانہ بیان کرنے دے رہا ہے اور میں اما مخلوق کے امرہ داری کا نگہ ہوتے گام میں نوجوان ہم صرف دلجم ہوتے گام پرچے کے بلوچی ایک بطل ہے کہ آج طریق آئی چم ماتگو آسا کام تو نوجوان چارتا کے پشتا کے میں وہ ہوتا تھا بولے دے اما پیر نوجوان بولے دے اما مخلوق بولے دے اما خاندانی مردم بولے دے اما واجہ کہ آپ پت کے سگا پین لہو تنا نوجوان مطمئن ہوتے ہیں کہ ماں ہر چیز بتانے میں کرتا ہوں تو امیر خاطر میں نوجوان ہوتی جانے بازی جتا بازیں جا گا ہاں اما شیطان اما ناسور اما موت سودا کے مسلح ہوتے گا اما مسلح مردمانہ ہمیں نوجوان